كوكو، صباح الخير عليكم. كي دايرين؟ صافا؟ لاباس عليكم؟ تنتمنى يا ربي تكونوا كلكم بخير وعلى خير. اليوم جيتكم فلوق جديد وفيديو جديد، وغاني نهضر لكم على واحد الحاجه اللي دايره ضجه في الانترنت. وانا كنصايب الفطور معاكم. بنتي اليوم راه تشهات ليا لي كريب، قالت لك بغات لي كريب. قلت غنصايب ليها لي كريب، سا بخاندغ با دو طون، يعني ما كياخذوش بزاف ديال الوقت. وانا كندردش معكم على هاد ليسوان هذا اللي ولاو، فهاد لي برودوي اللي ولاو في الانترنت، يعني ولا كلشي كيهضر عليهم، ولاو دابا هما اللي دايرين، يعني هما هذا هما لي سوان اللي كاينين دابا في حاليا كيهضروا عليهم. كما قلت لكم انا، وانا كنصايب معكم الفطور. عيطت لي اختي البارح، قالت لي راه غادي تجي عندها شي ليستيتيسيان ديالها اللي كتقاد ليها هي وصاحبتها. كم دابا راكم عارفين، راه دابا كلشي ساد، يعني حنا عندنا عاوتاني الحجر الصحي من جديد. كافور سادين، هادشي ديال ليستيتيسيان سادين، يعني كلشي ساد، الحوايج سادين، يعني خلاو هذيك البلايص اللي كتقدي داكشي ديال الماكله. المهم ما عليناش، غير تجي عندهم للدار. وقالت لي الا بغيتي ديري لي سوان اجي. قلت بوركوا با، قالت لي راه كاينه سميتو، قلت لها نمشي نشوف هاد لي سوان هادو، علاش حتى انا ما نجربهم، نجرب نشوف كيفاش دايرين. وفوالا، يعني غادي نفطر ان شاء الله، وغادي نمشي عندهم للدار ونجرب انا هاد لي سوان ونشوف هاد حيت كلشي كيهضر عليهم. كاين اللي تيقول لك مزيانين، كاين اللي تيقول لك ما مزيانش، كاين. وهذا لي كريب ديالنا البنات. المهم خليكم مع الفيديو، انا غنصايب الفطور وغنفطر وغنمشي ان شاء الله، ونديكم معايا نشوفوا هاد لي سوان هادو اللي كيخدموا بهم كيفاش دايرين، وانا غنديرهم على وجهي وغنجرب نشوف شنو هما لي ريزولطا اللي كيعطيو ان شاء الله. ولا البنات، ها لي كريب ديالي انا دابا قربت نكملهم. هما واجدين لي كريب البنات. الفطور ديالي راه واجد، ديجا سلقت البيض قبيله، عمرت اتاي، غنحط ليهم غير يفطروا. ولي كريب كما كتعرفوا، كاين اللي كيديرهم بالنوتيلا، كاين اللي كيديرهم بالسكر كلاص، كاين اللي كيديرهم بسميتها هذاك، سميتها الكراميل. وانا كنحط لهم داكشي اللي بغى شي حاجه كيديرها. ايوا ما تزابيوش، خليكم مع الفيديو. اتوتالور البنات. يعني هذا الفيديو بزاف كيهم العيالات والبنات. البنات انا وصلت، هذا هما لي برودوي اللي غنهضروا عليهم اليوم. هما ديال البنات لي برودوي اللي غادي نهضروا عليهم اليوم، والطريقه ديال الاستعمال ديال البنات. كوكو السلام، كي دايرين؟ صافا لاباس عليكم؟ اليوم جيتكم بواحد، بغيت ندير واحد لي سوان جوي معايا ليستيتيسيان سونيا بات تهضر لينا شويه على هاد لي برودوي. انا الصراحه اول مره كان بغيت نديرهم. Sonia, est-ce que vous pouvez m'expliquer un peu c'est... Oui. Oui. Alors là, on a le kit Baby Glow. Donc c'est un soin en fait à base de pigments. Donc on va teindre la peau, ça va lisser, ça va faire comme un effet de fond de teint bébé crème très léger. Et c'est fait pour couvrir donc tout ce qui est taches d'acné, cicatrices, etc. Et là, on a le kit micro needling. Donc là, c'est un soin avec différents sérums. Donc il y a le caviar de saumon, il y a l'acide hyaluronique. Il y a le Steam Cell. En fait, c'est des sérums avec différents bienfaits. Et là, en fait, c'est pour les rides, les cernes, pour resserrer les pores, nettoyer la peau, etc. D'accord. Voilà. Après, Sonia a bébé glon. Sonia. Après, a le bébé glon. Alors, il faut éviter, tout le monde peut le faire. Donc, on a différentes teintes. Donc, les personnes qui sont foncées de peau, très blanches, qui ont la peau rose. Voilà, il y a plusieurs teintes. Par contre, il faut éviter de le faire sur les gens qui ont de l'eczéma. الناس اللي عندهم الحساسيه في وجههم Voilà, des problèmes de peau et tout, il faut éviter parce qu'on ne sait pas comment la peau elle va réagir. D'accord. Il faut quand même avoir une peau, on peut avoir un peu de boutons et tout, c'est pas grave. D'accord. Mais si on a vraiment une maladie, il faut pas le faire. يعني الناس اللي عندهم الحبوب، والناس اللي عندهم الإكزيما في وجههم، والناس اللي عندهم يعني الديابيت وداكشي السكر. Diabète, ouais, à éviter. يعني Il faut demander au docteur.
ما يقدروش يديروه. Ouais. وهذا تيجلس شحال في الوجه يعني يغيست كومبيان Ça reste combien de temps? Oui. Ça dépend des peaux, mais ça peut rester jusqu'à 5-6 mois. Après, il faut faire des retouches, voilà. يعني plusieurs séances. Voilà, plusieurs séances. Ça dépend du résultat. Si la personne elle a déjà une peau bien quand même propre, D'accord. elle peut faire 1 ou 2 séances. En 1 an, ça tient. Mais si la personne elle a beaucoup de problèmes, elle a des impuretés, des taches, il faut faire plusieurs séances. Sinon, on n'a pas de... Sinon, ça change pas grand-chose. D'accord. Après, من هادشي يعني les produits باش les produits que vous servez sur la peau des gens, c'est un produit végétal, c'est ça? Ouais, c'est des produits végétaux et c'est certifié par l'Union européenne. Il ne faut pas acheter des produits chinois, etc. Parce que normalement, on n'a pas le droit de les utiliser en France. Il faut acheter des marques où c'est vraiment certifié par l'Union. En fait, c'est contrôlé, c'est certifié et c'est végétal, donc il n'y a pas de risque. Après, voilà, il ne faut pas se maquiller. 24 heures après, il ne faut pas se maquiller. Il ne faut pas mettre de l'eau, pas de vapeur. D'accord. Et si vous le faites en été, il ne faut pas s'exposer au soleil, sinon ça peut noircir. D'accord. هذا البنات هذا بيبي جلو سي صح؟ بيبي جلو. بيبي جلو هذا البنات قالت لكم يعني يقدر كلشي يديروا في لابو ديالو. كاين اللي السمرات البيضين اللي عندهم ابو شويه لابو ميكستي داكشي كيتخبي ديك لي طاش اللي تيكونوا في الوجه يعني يكاشي ديك لي طاش هو هذاك ودي بوتي هذاك سميتهم كاع داك ديال الحبوب واللي عندها لي سيكاتريس واللي عندها ديك لي سيكاتريس ديال حب الشباب يعني تيخلي لك واحد لابو ديالك يعني ديما تيعطي واحد اكلاف لابو ديالك يعني كيعطيك واحد لا ليميير يعني في وجهك تيبقى مزيان. ولكن البنات كما شرحت لكم قالت لكم يعني اللي عندها الحساسيه واللي عندها السكر يعني ما تقدرش ديرو في الوجه ديالها يعني خصها تسول الطبيب ديالها. وهذه البنات هذه لي سيغون هما يعني اللي ما بغاش يدير هذا راه كيدير هاد لي سيغون هذا. سونيا s'il vous plaît est-ce que ça les sérums on peut faire les sérums sans ça? Oui, les soins si c'est des soins. Ouais. D'accord. Après, il y a des soins pour les rides. Ça va estomper les rides. C'est pareil, hein, si on a beaucoup de rides, il faut faire plusieurs séances. C'est pas avec une séance que ça va tout enlever. D'accord. On va estomper les rides, on va enlever tous les points noirs. Par contre, ça enlève bien les points noirs qu'il y a sur le nez, etc. On va nettoyer la peau, resserrer les pores, les cernes aussi. Et on va travailler un peu avec, ça c'est le stylo. Avec ça c'est un stylo électrique et ça c'est les aiguilles. Donc c'est vraiment sous vide, hein, comme à l'hôpital, c'est une par personne. Parce que pour éviter les maladies et tout, c'est vraiment une par personne. Et voilà. Par contre, si on a des taches, ça va pas les couvrir comme le baby glow. D'accord. Ça va. En fait, ça c'est vraiment un soin anti-âge. Anti-âge. Voilà. D'accord. Et ça c'est un maquillage semi-permanent. Permanent, d'accord. يعني وهاد les sérums هذا c'est à la base de quoi? Alors celui-ci c'est à base de caviar de saumon. La caviar البنات ديال السمون. Voilà. Celui-ci, attends, d'abord je vais commencer par celui-là parce que j'en ai presque plus un peu. Ça c'est l'acide hyaluronique, donc on le connaît tous. Hein, c'est l'acide hyaluronique. هو اللي كيحيد les rides, les taches, les rides, surtout les rides. Voilà. Ouais. Ça c'est un sérum gold à base de feuilles d'or. En fait, on peut le voir dedans, il y a des feuilles d'or. D'accord. Et ça va ramener de l'éclat à la peau. D'accord. Les feuilles d'or البنات هو الذهب. هو الذهب. هو ديال الذهب. Et ça c'est aussi un acide hyaluronique mais blanc, ça va éclaircir la peau. D'accord. Voilà. Si par exemple quelqu'un il a trop des zones trop foncées. بحالي انا دابا عندي. Voilà, on va mettre un peu ça pour éclaircir. D'accord. Voilà, unifier le teint. D'accord. هذه البنات كلهم لي سيروم هذا يعني اللي عندها التجاعيد واللي كيبان لها لا فاتيك في وجهها وداكشي ولكن ماشي زعما المره الاولى اللي عندها بزاف ماشي المره الاولى خصها دير بليزيور سيونس يعني خصها دير 2 حتى 3. وهذه هي لا مارك باش كتخدم وكما قالت لكم هاد لي كوي هادو راه ميديكال يعني راه ماشي نيمبورتي كوي هاد راه لي ميديكال وهذا هو ستيلو باش كيخدموا يعني داكشي راه كلشي ميديكال ولي برودوي يعني راه كلهم ناتوريل يعني لا برودوي كما تيقولوا فيجيتاري يعني ناتوريل ما فيهم حتى شي حاجه يعني اللي غتضر سوف الناس اللي عندهم الحساسيه في وجههم والناس اللي عندهم السكر ولا هذا ما يديروش. من الناس اللي عندهم مشكل ديال الحبوب وفي وجههم هذاك لي طراس ديال الحبوب ولا عندهم الكلف ولا داكشي ولكن راه عرفتي كي كيرجع الوجه كيرجعوا واعر صراحه غزال. انا شفتو شويه في الانترنيت وتبعت شويه عليه وهاد البنت ديجا دارت عندها اختي هاد سونيا راه كاينه في تولوز يعني راه ديجا دارت عندها اختي دارت عندها صحاباتها وداكشي حتى انا باش جيت انا اليوم غادي تتبعوا معايا غادي دير ليا في وجهي وغادي تشوفوا ان شاء الله لي ريزولطا. وسونيا اللي بغا سميتو راه غنخلي لكم لي كوردوني ديالها في صندوق الوصف. شكرا سونيا.
Merci Sonia. Merci à toi. Si tu veux. صوري Ah oui, لي attends, je vais mettre.